warahmatullahi wabarakaat ku soo dhawaada YouTube channel kana hadii aad ku cusubtay subscribe no saar like saar share no samee comment ku soo bixi hadii aan ku cusbeyn like saar share ku soo bixi comment na he ku soo bixi that's for sure waanuga ubax Kampala ama flowers of Kampala waxaan ku noqdeen AKA team ilkadeer you know waatana madaxdeena team ilkadeer walaashi habon anina maxay ahay curuda team ilkadeer Since I think I'm going to ask them, what can I hashtag team look at them? Hadi, I'm going to say team comment to team look at them. So, correct. So, guys, man, to so the way, you know, mission, hadi, I'm mission, look at it, I'm covering our octin, that they have a head on that. And I get to the no so kahai, Alosh and Hanun, team, Madihan, Hanun, Ilki and Hanun, and Hatask, Dabadi. Maha, and I get the Kafta Mutahani, Mia Somalia, why look at the bottom, Hadi. Ilahi, that Kumuko, Awura, perfect Moko, the digging, Ilahi, Kof, or. كان اسكار جيمو ابوري مكتي كل جيني يو نو وحبان ما يخضن انا كنت اكزاكتلي انا قبل الكين انت دي مقدرنا نو اوغنه هدي نقصو قازي نقصو قا لكن انا كان عين بيريد ارتك ذا كان اوكي مركا حد وحا واي سوشيال ميديا هاد تو قعاسن غورسو ام ها غورسن سدا نو لسوتين برنامج كينا سوشيال ميديا محاوي دوبي عشان ذات قاركود وكسرنا كجروب. أنا مش الشرح. Well social media محاور فيسبوك إنستغرام وات بروح عارف تنس كده ذاتك ما عرفتهم معنى الدراسة ما أوصف لي أنا ما عرفته ذاتك أصلا ما أنت أب خحرنا كالس كارك. هاي أوكي. Part one. Part one why? So بذنين ذات من ذاتك معنى الدراسة ما أوصف لي أنا بذنين. Part one كان هذا هذا. سista لمبرك قوته حواي محمد ديو. يا محمد ديو. What do you guys eat us? I'm going to say I'm going to say But any sorry, I'm cooking lad, the Hindi low at top, they walk sharp yard. My Mugursal hen. I didn't Mugursal. Why? Behind Ogursal and awful but docule, somaha, somer can doke gamaha. Doke the man, come scar. I did doke me like a cigar. I did doke. Somaliga ego is kidaf ay yar ku xigo isku ku xigo xawaay Abdinaasir Soola Bidaar wow Soola Bidaar you know sol solar solar wax lagu solar kumaan oo qoraxda iyo bidaar that means bidaar ta is solar way disantahe way fadhisa ku dhe bidaar ta Abdirahmaan Malla Abdirahman Soola Bidaar Abdirahin de Abdinaasir Soola Bidaar Wow sorry magaca qalbi Wa Nasir iko Soola Bidaar Salaasi wallahi bila bidaar wallahi ban ma horta You know ali Soomaalida gudaha waxa ka qaldan magaca lagu gudhijina Soomaahan ma hadii gacna dilaade gacmi soo dhaha Obviously because amma wa baxsan hadii bidaar la dadka kale inta idilaan hindi bidaar ana isku bilaabay la ku faana abo bidaarti sisilin macsara umarsan yes dalalaysa sisilin kuwad sifa aan u dhaq bidaartaas su shalay hatta wa dhalaysa solo bidaar muku muguursan lahayn abkoogeego igeelaan xaristo anina muguursan faawa dinteen abko dadka maanta la soo xulo dhan dadki qaxisiyad baraka haraba انا قلت ضد في عدم من اصلح لها ذكاء محمد كل السوشيال ميديا ما استعمالها ميا ضد يرير وين استعمالها لكن اي دونت نو ذكاء وحي ودلين ذكاء اللي استقى سوق اي دونت نو وحي ودلين مالك استقضي دالن لي اوكي شو مدالن والله بلا فيس واي بالدوقان ما هن لك شي سير ان وحا كحيقو سو وحا كسي حيقو ابوان غوره يا بغوره سوكسوركي وغور غوره ميا سو غوره ما قالو دي الله اني كان مكسي نينكو دي جرو ودول يرو برام برا gay digay kay ay tagay bokolo tagay dikar wax qabo ay geede bismillaah rahmaan waxa la baran baray dikar ka keenay no ala kortis antare wow we love love to the somebody maxusta
كيف بلوان اي ثينك اني ما دتك او ارغني لا بلا تدن اول اخرت كله واقبننا جيما جيننا قرت برف قادسين وتاير بعلوش على قرت كله المفد وحنا علول واي بلا بلا بتملا اهل يو هاف 6 باكس او كسكسن ان يور قر ياك حاجه واكو قحله انت قرسه لا انك لحتوا الهو هاي ما مغرسل هنا يعني كدن ديكرا اكو دعلهاي انا وقت اسمع على لو تدي ساجي ما جينا قرتو كديارنا برامبرك وكيرينا ما انه صاحب قرت كان صاحب صويا يا كاغا بكله تي ملك دير كنا دويا والله بالله تي ملك دير هدويا هاي الكيس ما بنا نتساوي تشي ودي حدا تسمع مو اركوي اي بنتي ملك دار وادك صوره ساوغل مكسا قوم كي هو ام سنه او صوره يا انا هنا كامل راح تندل زهر في ديزي ولا وقت بما الكيك انت بدك تصوم جوالي هاي سيستا تي ملك دار سوري اي ثينك تي ملك دار واي اوكي مقصود بدين بدار ما هو قرسلا الشيت ما يحس قرح لكن محاوي قاعد مو ضيا افريقيا انت ينيت انت وين انت ميام نسمع لحظات ايه كارا انو مرا مودا هلا بس كارا كمرا ينو هلو بجي انت يلو بيتن انت اسكو قتاقين بدوا قرصة محاي تميهي سقروح واي ازدونك استمو قرحان على ذا ينو نو بدار it's okay كارا انت بكامر مانا انت كامر we good اسمع على وجهي سكرا نوع وقاته بكالة تيم الكلة لسنانة دقين دي وقاته عباس ورسم حاجي وري مانو ها وري واي بسم الله الرحمن الرحيم عبد بالله شطات first of all بدارتي سو on point واي مكتي قبلها علامة كيسو سارتان اما تنت اسو سميسان قرح سما بدارتي سو قرح واي اسي بدار محوليه دك بدارتي الاسمالة ترتمي كنا ورده بدارتي سو بدار واي دافتي يا تي ملك دار نكستو واو اجي ده صور كسيد الله كلا يدش لكن وجهه بيبي او اجي وجهه انا وقال لها عباس انا مقاتن وقال لها اتس اوكي اليس بدارت اح بد بدارتاس بنانجي بدارتاس قندال انا بدارتاس عباس سليدا كامري هنا بدارتاس انت لغا ديوا قبل ليس كدنب اقري انا ليس كسدنا سو اقري عباس انت كدنب سو داز مز داز داز عبد ميري واو ما عارف محاوى يا سبحان الله واو واكلاب تالي ما عارف you can go wow تيم الكدير first of all إيه it's like مكسة أروح هم هنا هلان الكام مقنينا ملان هلان الكام ملا باب الحين لكن مو مدرس كهرة إن في عناين إليس كان no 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 ليس كان كفي عن أنا ليس كهرة تاجر ليس كان كفي عن أوكي لسكاس دد لغو ددكو أو لغو قحويل هاي لكن لسكاس دد أو إلهي كستو قرقارة كجران الحمد لله أنا قام وجهي سحام ودا إنت اللي سيحي إنكار لمرية معامل إذا إنت اللي نربحه لنورية صورك الدم كلها أوكي هذا بقعدا لهذا مسوى وقم بسوى سوك كستو قحنا معنا بدا قطملا ولا وعلو قحبلا إيه وقال الهاي وخال الهاي بس وكلمي هو يا اسك بق بق وخال الهاي زكي بن حاجي زكي بن حاجي والله لست جاندا واو دولي واجي بس لست جاندا ديري يرى لك هني وفرح سنة سو سوشيال ميديا تذكيري را اخات سماهن وريال يري را وبهن اوذو دولو اجي وجيجي سو ايوه راقي لين سو مدي هن وريال يري يري سالك انا وين كان حين مارك ليس كنت سو دياري اندي سو وين فيل انتو بلينا فيرس دولو عن تذكرنا عارونا انت فيرستين بد والله دولو سو اجي هي اس قرح ما شاء الله دولو قرحان اه بنا جي قام هو تابت محمد هدول إنه ماذا مقوانك؟ أنا مقاتل. أنا مقاتل. دول جروج هدي جستها برتي وايد وايد بره مع معيوك بيفلا بيف باف مالنا. أنا مع دول جا وأنا البوفلا. أيوب كارلو. يا وي توس بدي جسم. أيوب كارلو. sounds like a Mexican or something. والله كارتو. Oh my god.
Okay. So Facebook baxna like comments ko Facebook lug soo bixiye. Dadka maxaa dhahay Ilaahay wuxuu abuuray please. Waxaag sheegina. Okay. Amba Ilaahay afkay Ilaahay ma abuurin wax soo sheegtay maxno. Ida ilkeesus iyo Ilaahay amurtiisa ka hadle. Ilkeeg Ilaahay abuuray kama lug soo tuurin waa ka hadda marka. Madaxaan Ilaahay abuuray. Madax buris. Sorry, I'm coming. Don't go your eye next over there. But Bruce was. Medhi Salah, do you care? No offense. I mean, like, I'm mega ahead. But, mashallah. But don't come with a Hawaiian and his cock, my hawker, don't come with a Hawaiian. علمني المدعي عدل الوينيين في رسيستا بحكي علم بدن ملا سيريا سميا مسين سيريا سوي صوي قفل حماوة ولا كأيك كارتون هلا كاروتا هبرتيز كسا أرورت ملاك فوتوشوب وار صور كارلوس كاروت صور كان فوتوشوب وار سيستا عايزين فوتوشوب وار مدحة الوينية وملينا فوتوشوب كان الحرمينة فوتوشوب كحمر وايدين سو سعودة هيا كحيقو هيا كارلو كاروس نو كارلو كاروت that's your name هدك بعد you boss you boss. You is a boss. Okay, let's see you boss. You is no boss. You no boss, bro. Increase ka baragta oo way gaalada. You boss are good have boss. iPhone X into what do I super can I bet in an iPhone lu galim fan the boss. You no boss. You looking like telephone ga silid inta mariyo super gashay. Boss. Mukhala lehen. Eh, bannaangi. English ku nugu meesto igi cunugan soo dhar ku xirtaa ta ha he's looking classy though hada ma qaadan dhayd you boss you know boss to me go asimal dharkiisa macal mobile kiisa meeska macal saliid soo isku ka qaatay telephone I think iPhone why but then habartiis markay wax karinay saliid camera korte I don't know because that ain't no iPhone man karama karamo lehe habartiis maga habartiis buu bixin ay bad karama waa lagu dhijiile mahne bad eh qofta kugu dhijise horto qad war dadkan wax lagu qax hataan malaho taanka waa dad qorxsan inoo keenan waa dacwoona samahan dadka oo caa u calaalne wixii daalana wal iska soo hormari wa ku soo qaxne soo dad min dadka ka raali gelinna nolosiye duqyaasha ma fuulx ma markii he ya حتى محمد كان دخل لماذا أوكي سنس هو نو هو نوز داهر على سو مرة سو أي كجرة أو بدار لعنة هاي هو نوز بدار ملا داهر على سو ملاها ملا واو سالين معذرة داهر على سو استعماله ربطة لا قعدنا نوقليو فرت ولا ولا مقوق حكري هاي مقعدنا إيكي سنة تيم الكدر وقرحان وايه واحد وقح مشى مياله مقعدنا لهات مقعدنا لهات بقصوا يقع حنجي أنت وقوق حربا واحد وقوق حربا إنه لكن ها في نحديثة كله تكتسق وحلو قحوة هلا ما حبايكن واه ما تجيز عطا وعملك شيء كرة صور قل حسنك كان عدال الدروة قف كسوس مياه وحسكوه فوتوشوب واي تو ما تأديتين واي صور كان قف كسوس مياه وحسكوه هنا وما دليس كصدرة ها داعد داعد عدال الدروة داعد بكيل يو أبوان جور يصور لما هذا كصدر أو قحسيات برويك ويل كان لو حكصدر صور ديار سن كورن ورقحسيات برويك ساسو أجهين عدالة جرم مش عدالة درم مش ما بقدر تبو دكة أنا كأكو خحنة ساسو أجهين أنا كل يوم حام كرامه مقاتل أنا واقاتل أوكي وأي شيء ما من واقاتل because قفص أو أج هديك تجنب واي ان اصحابتا سيده انه لسعتين برنامج كاني ما انت هلك سوكو ايتي هاي برنامج عداله ما هندو اي دونت انجوي ات بيكوز ذا فوك ام هيس ليت ملهم بليز كدونت تي بي كده اني دلصه او اني ذات ات بيهن از نوت فير